السلام علیکم، میں عمران اقبال پنوار، سارے سڄݨاں کوں میݙی طرفوں سلام تھی ڳیا تے ساݙا گروپ فینز آف دنیا پور اوندے وچ خوش آمدید آہدے ہیں۔ جلد توں جلد جئیں حال تک ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، او سبسکرائب کر گھنن تے گھنٹی تے ضرور دباون تاکہ ساݙی کوئی وی نویں ویڈیو آوے، تساں اوکوں ݙیکھو تے پسند کرو۔ میں نواں شعر لکھے مخلص لوگاں واسطے، ایکوں پسند کریسو کہ اڄ ہر کوں اپݨی اپݨی اے، کوئی ہک توں مخلص کوئی نی۔ اڄ ہر کوں اپݨی اپݨی اے، کوئی ہک توں مخلص کوئی نی۔ سنت رسول ہے چہرے تے، پر اندروں مخلص کوئی نی۔ اڄ دور ہے پنوار پیسے دا، کوئی کہیں توں مخلص کوئی نی۔ اساں مومن چہرے پڑھ ݙٹھن، جیڑھے کہیں توں مخلص کوئی نی۔ والسلام، عمران اقبال پنوار۔